الشجاعة الغير معروفة بالكسر وعدادي. غلق الفكرة برا بالحلب النسخة الأصلية، جت تسلم 10 قبلهم والإسلام اخوانهم عن الحيط. كفو فيني اجي اصلح الاوضاع بضوء النسخة الأصلية. اسمعوا وبعدين خليه بسمع، اسمعوا شو يقول لكم اخوكم مراد الحلبي. مايكك من تكسر على الدقيقة ونقطة مايكم يطلع من السقار، ابن السقار، مراد الحلبي، النسخة الأصلية على التياس العلوية. طيب شاي يا بطل الكحمة، خواتكم متركة بنفس المستوى، حكيكم الله ما عجبكم والنبي يا ولد بلاع الأول. يزول مخابيل بأمي كافر الحلبي اللي مسميلي بلخ اختك سبق ابناء الفضاحة وبحرك النبي، واليوم اجي اسوي دزة سقارة ثاني مرة الحلبي رب الكرم رب العزة. اليوم صعد لكم بكسرة ربك والرسول يسمي لك معجزة. عيني بعبدك اليوم انتشر المفزة اللي علق عن بعد امك بالحيط مثل وزة. وتبلع ام العيورة جيتك اليوم ادار النقبة عن النهار، كبيرك ما اعرف شنو سالفتي وشنو كاري، ما اخذ عليك بغلاطي واساري سبب قرداحة اسبب بكس امك وبكس اختك الصاروخ الحراري. الله كفو ابن بلعة العار السعد ابن القحطة ابن التنيش اللي مسميه بروح اختك السبب ابن القرداحة ابن الزمالة. ربك انا وانت جواي خادم وتلميذ الشارع كس اختك وكس امك العربي المسكين والانجليز. اطفال العالمية خواتكم القهوة عنكم فهد القوة والاداء والتنفيذ على رقب بنية شقالة شنو يا الله هذا عزيز. اسعدوا يا اخوات بلاعين العير، قاتل غير يعود يا وش خبير ببلاعين العير. كافر الحلبي معروف ببصمات صدر الصحاري وسكر الحرب. جت لعراكم ما اسمح لهم لا حس ولا خبر، دافع بكساس خواتكم اطفال العلوية عين شباب. يابا والله مصلحة اخوات الكحبة. سيف الحرب اليوم سميته للمعركة سليته، وعلى كلفات روحي والنبي سميته. اخوات القحبة العلوية اليوم تشوفوا عرضكم بعيني زليته. شو سالفتك سبب قرداحة وسمك علاق صديته امام بلعت العيب سبب قرداحة شرفك بعيني خويته. الله الاكبر يا اخوات بلاعين العيب يا كيف اللي كان متمرجل على المايك مرة بالحلبي النسخة الأصلية. يلا يكحاو ونبلعين الخسارة. حسين اذا جابر يدور على القبر وين عاشق مقتدى وبقلبه حدا عاشق.